وسلموا تسليما. آمين. جنهن جاء تي هي. جنهن جاء تي هي آهيان ٻانهي ٻاروچل جي. حجت هوت حضور سين، مون ڪميني ڪيهي. هو جا پائن پير ۾، تنهن جتيء نه جيهي. ازلئون آريء ڄام جي پلي آن پيئي، پوء وساري ويهي. تن ڪيچن کي آئون ڪيئن ويهان. آمين. يا الله يا رحمان يا رحيم ڪريم رب جل جلاله مولا جيڪا به هتي صلوات لک صلوات پڙهي سي هن لک صلوات جو ثواب ذڪر جو ثواب سورت فاتحه قل شريفن جو ثواب درود و ڪروڙي درود و خضري درود و تاج جو ثواب آقا جي عرس دعوت ميلاد جو نياز جو ثواب لک درود پاڪ جو ثواب بارگاھ رسالت ۾ تاجدار مدينه صلي الله عليه واٰله وسلم جي پاڪ ذات بابرڪات کي هديتن تحفتن پيش ڪيوسي. محبوب جي نوري هٿارون اما بتول سيده طيبه طاهره فاطمة الزهرا سلام الله عليها کي پيش ڪيوسي. ثاني زهرا اما سيده زينب سلام الله عليها کي پيش ڪيوسي. اما آمنه جيجل کي ۽ محبوب جي بابا سائين کي پيش ڪيوسي. اما دائي حليمه اما صوفيه کي پيش ڪيوسي. محبوب جي سڄن اصحابن سڳورن کي پيش ڪيوسي. ڪربلا جي بهادر شهيدن کي پيش ڪيوسي. خصوصتاً منهنجي امام سجاد مولا زين العابدين عليه السلام کي پيش ڪيوسي. داتا غوث اعظم دستگير کي پيش ڪيوسي. قلندر شهباز ڀٽائي سرڪار سچل سائين سردار روضي ڌڻي بادشاهه سردار ڏاڏو آدم ڏاڏي حوا ۽ ڏاڏي آدم کان امام مهدي عليه السلام تائين ڪل مؤمنين والمؤمنات کي پيش ڪيوسي. سائين استاد غلام مرتضيٰ سائين سوهو وارن جا جيڪي به وڏڙا هي فاني دنيا ڇڏي ويا انهن کي استاد صفي الله سيال سائين جي امان جيجل منهنجي ابي امان کي بابا سائين جيڪي به هن دعا ۾ ويٺا آهيون اسان جا جيڪي به وڏڙا هي فاني دنيا ڇڏي ويا انهن جي روحن کي پيش ڪيوسي. مولا سڀني کي پياري آقا جو پاڙو ڪچهري نصيب فرماء. او مولا اڄ استاد غلام مرتضيٰ سوهو سائين محبوب جي دعوت ڪئي آ. ميلاد مصطفيٰ ڪيو اٿئي لک صلوات پڙهائي اٿئي صلوات پڙهڻ ئي ميلاد آ. استاد غلام مرتضيٰ سائين جو اڄوڪو خير پنهنجي بارگاھ ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرماء. استاد غلام مرتضيٰ سائين کي محمد هاشم سائين کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. استاد غلام مرتضيٰ سوهو سائين جي سڀني پٽن کي نياڻين کي سائين جي گهر واري منهنجي ڀيڻ جيجل کي سائين جي ڀائرن کي جيڪي به سائين جا سوهو مائٽ آيا انهن سڀني کي نبي سائين جو واسطو ٿي قيامت تائين هر مشڪلات کان نجات عطا فرماء. استاد سوهو صاحب جي روزگارن ۾ ظاهري ۽ غيبي برڪتون گنج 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 عطا فرماء. اسان جي جماعت جي نگران سائين ارباب علي ميتلو کي هن جي ٻچڙن کي قيامت تائين آباد فرماء. هن امي جيجل جا جيڪي به ڳوٺ مائٽن سيال انهن سڀني جا ويڙها وسندا رهن. سوهو سائين جا. ويڙها وسندا رهن، محبوب جي صدقي انهن جا ٻيڙا پار فرما. استاد صفي الله سيال سائين کي هن جي ٻچڙن کي پنهنجي حفظ و امان عطا فرما. استاد شفقت علي عباسي سائين جو ٻيڙو تار. هر مومن کي هر مومن کي سني شيعه مومن کي اهو انعام ڏي ته پنهنجي گهر ۾ لک صلوات پڙهائي هر مهيني پڙهائي ان خير ۾ ڪوئي کٽندو نه وڌندو ويندو. او مولا هر مومن کي اهو انعام عطا فرما. محبوب جي ساري امت کي فرقه واريت کان بچاء. امام حسين جي ننڍڙي نياڻي معصوم بي بي سڪينه جو واسطو ٿي آقا جي امت کي فرقي واريت کان بچاء. او مولا! سڄي سنڌ ۾، سڄي پاڪستان ۾، سعوديء ۾، ايران ۾، عراق ۾، شام ۾، مصر ۾، فلسطين ۾، گهر گهر ۾، هر مؤمن جي گهر ۾ لک صلواتون پڙهيون وڃن يا منهنجي دعا قبول فرما. سو صاحب کي جنهن به دعا جي لاء چيو انهن جو ٻيڙو تار. گلزار علي ڦلپوٽو جو ٻيڙو تار. قبلا سائين ديدار احمد سيال سائين کي محمد بلاول سيال سائين کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. جيڪي به آيا سڀني جا مولا قيامت تائين ٻچا گهر امڙيون نياڻيون آباد فرما. اڄ اسان سڀني جي دلين جون جائز تمنا پوريون فرما. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل علي سيدنا ومولانا محمد الذي اول نوره واخر ظهوره ورحمة للعالمين وجوده لا اله الا الله محمد.